እዚ ድምጽ ፖሊስ ኤርትራ እዩ። ድምጽ ፖሊስ ኤርትራ በህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈርቓን ቅድሚ ቀትሪ ዝቀርብ ኮይኑ ሶሉስ ምሸት ድሕሪ ዜና ትግርኛ ኣብ ድምጽ ሓፋሽን ሬድዮ ዛራን ዝድገም መደብ እዩ። አብረህን ቀረባን በመኻን ብሬዲዮን ሳተላይት መደባት ድምጽ ፖሊስ ኤርትራ አምክትታል እትርከቡ ክቡራትን ክቡራንን ሰማዕትና ከመይ ቀኒኹም ድምጽ ፖሊስ ኤርትራ ለሙን ከም ሞትሩ ይምህሩን ይሕብሩን ዝበልናዮም ዝተፈላልዩ መደባት ሒዝና ቀሪብና ኣለና ኣብዚ ናይ ፍርቂ ሰዓት መደባት ኣብ ምውሃድ ምሳኹም ሓቢረ ዝጸንሕ ያስሚን በረኸቴ ሕልማ ብዜና ፖሊስ ክንጅምር سلامن طعنان نعكم يكون زخبركن سمعت دمت بوليس كما يتغنيو سمنا زينا بوليس زنبولكم إرمياس أسفا بغندي نتبتات زيخرن أم مفراي مشاتن متقامن عصفار سوافيرهم كم صنحن زغلصهم شدشت تطرطرات تحت قيد 5 تو على في مرمرا جبن بوليس اتزوبا ميجر تصفو هوني ندمت بوليس ابزهابو حبريت افليتو ميجر تصفو نز غداي ملكيتو ابزهابو مبرهي تطرطرات اب كل عدم 50 زركبو ميكيل قبر صادق ارعيا تيدروس ولداي منغشا دافلا مسمر دافلا دانيال محاري تولد مدن تادس ارعيا رزنن اسمورو مارعيا عقبون استبهلون نبرتي كرنن نوسان زوباتات گجرتن غدايفن مخانوم تقيسو مساعتهم تأثر زلهم كالو تطرطرات كهلو عتب مرمراي كايدلهم كم زلو أرديهم نمباتاوي وتصيت مرمرا مركز بمقبار مرمر بوليس وعن سبا جمع محمد صالح بوغونو ترطور ميكيل اب كانشولو نايستخاريو غزا مستخولو كانابيز عينتو عص فارس مسترطور تيدروس بحبار بمخاني كان هنو منبارو من كابز رهبو مهرتين وعلم ان تطقمو نتوم تتقيسوم زلو ترطرات نحنت بابكو ناي كربيت كاب 150 كساب 200 افا يشطلو منبارو حبيرو ترطراس مورمون كابزوم ستطقسو ترطرات وصاي كاب كالوس شيتي عص فارس بمعداغ نبعلو يتقمن نخالوت سبات يشيطن منبارو وسيخوس تقسم مرمار جمع ابجبا ميكيلن تيدروسن كومون امريت بوغيلو زنبرن كانابيس باكزيبيت تتحيزو مهلاو انصيروم امودات حلاف مرمرا جبن ميجر تصفون مرمار جمع محمد صالحن حبرته سبح فشا من اسياد دما بفلاي نزي امورو تقاصاصيرو غزو ورف زغبر اصفارس ام كلخال اجامم كلعلو تمحصينهم زي خبركم سماعتنا نعص افارسن صاحبيناتون زملكت دحر زينا اب زقرب بملكع قالمت استدالو مدب كتكاتاتلو اقدمنا نحبر وديغون زرهبو سئلي اب غودنا زرغيحو ودو اب ليبيا بقرسنتي خمت تحزون 150 شحن افاك خفل تحتيتو كخفل عقم 5 ان تمثيلو كل من استرخب شماغله اب تحت قيد 5 اتو رابعي مدبر بوليسوا ماكل حبيرو نوصيت مرمرا مركز بمقبار حلافي مرمرا جبنت مدبر يمانه تسفالدت كم زغلصو 75 عام زعدميو طرطور برخت ولد مريم كبر مدن نبهالي مدنغاصن متحغازن حزب ኤርትራ بممزماز زي غبو ربحان مركب ابز حسور سرح توافير متصنح يزفلت بمسرت حبريتات حلاف مرمرا جبناو تكبار طرطور كقال عزخاله امناي متلال تكباراتو تصمي دخلو زلمنولو زنبر سئلي استعذب قد زيغا باكلنا يزفلطون اب حزحز نبرن مخانو دحر مرغاصو حيزو نام نقطه رابعي مدبر بوليس دحري مركابيو اموداتات حلاف مرمرا جبن حزبي كم برخت زامسولو متاللتيم زعزب باغون بوليس كحبر كم زغبان نايزو قد زيغا ابنت كختلن اتحساسيبو أبخريا ودي قد صنح جنزبن استفلاليو سنداتن نبسال ساي مدبر بوليس كم استركبه كابتو بوتا زبصحن حبريتا غليصو أركابيت ممر شوي تيدروس ادغت تواهيلو ابصوا اكباب من اسو اخريا ام مجد ودي اسرو هبطو 6884 نافا ورقت مننتن نبارنتن ابوانو نابتي مدبر بوليس كم زركبوتن دحر خلت معلتات ويزرو سعدا عثمان عمر استبهر اد جنزب طفي ان خبلا ابتي مدبر دحري مملكاتن ناتن مهانو بمرغ
ብምርጋጹ ኣረካቢት ተጸውዕን መስርሕ ምርኻብ ከም ዝተኻየደን ሓላፊ ምክልኻል ገበን እቲ መደበር ሚካኤል ምስግና ገሊጹ ንሱ ወሲኹ በመሰረት መምርሒ ፖሊስ ኤርትራ ዋና ገንዘብ ካብቲ ዝተረኸበ ብዙሕ ገንዘብ ይኹን ዓይነት ንብረት 10 ሚእታዊት ንረኻቢ ክህብ ግዴታ ከም ዘሎ ኣብ ዝገለጸሉ እዋን ገባሪ ሰናይ መምር ሸዊት ኣነ ካብ ዘናደይ ምርቓ እምበር ዝኾነ ገንዘብ ክቕበል ኣይደሊን እየ ምክንያቱ መዓስ ብዘየገድስ ሓደ መዓልቱን ንዓይ ከጋጥመኒ ይኽእል እዩ ብምባል ምስ ዋና ገንዘብ ተመሳጊነን ከም ዝተፈላለያ ገሊጹ ኣብ መደምደምታ ክብርታትና ሰናይ ምግባርን ሰናይ ምሕሳብን እዩ ገለ ሒደት ዜናቶም ዘቃሙቱ ገዲፍካ ዜናቱ ዘይደለ ሕብረተሰብ ዘለናን ብብሉጽ ክብርታትና እንልለ ህዝቢ ኢና ዝበለ ተሓላፍ ምክልኻል ገበን እዚ ክብርታት እዚ ከይተበታተኸ ንወለዶታት ክሰጋገር ግን ስራሕን ጻዕርን ከም ዘድሊ ኣተሓሳሲቡ بشدشت يكاتيت 2024 فرق معلتي أب عدا أبيتو بزقات ما حدقا عربية فرس موت حانت هتام كم زسعبه مرماري حدقا بوليس ترافيك زوا ما أكل تخلصكي تسفاس اللاسي ندمت بوليس حبيرون مرماري تخلصكي نتفتام عمل كيتو أبزهبو مبرهي فتام حدقا إرمياس مدهانيس تباهله ود 16 عامتن نبار عدا أبيتو خينو أبزيس تتغس علتن ساعاتن ZMKC 0330 كلتن ستارقا عربية فرس مريحو الناتو وعزة شوعات عامت نزعد ميلاويت بخرة محاري جيجو نايموت قدعات كم زسعب الله أرديو تنك حدقان أقار قدام نزيم هاب منبار وسيخوز تغسط مرمار حدقا مرحة عربية فرس يخونو كالو تشكركرتي نا أقار قدام نت أبزو هابون قدناتات قدام نت بمهاب كنك أساسو أتحساسيبو إذا خمزيلو خلو إلسا بدوه سبحالت مرحة مكينا بتشعاتي كاتيت كلتشحن إسران 4 كتر تارقا ER 3A1014 مشتوبيتشي زعينة هزباويت موكو عزي حارات مريحة كبارونتو نبتسنين ناتو عزت ساعات حدا دحر قطري أمونغو غنيان هايكوتان بمقم تالا نسات ركوبهم حموشة تسافرتي بخبيدن قليلن قوصلو خلو قبل علم نبرت ناير بعشحنا أفع عنوات كم زورد حلافي مرمر حدقا بوليس ترافيك زواغاش باركا إسياس برهان ندمت بوليس حبيرون تنكي حدقا مرارحة من بارو وسيخو زحبرت حلاف مرمر حدقا مرحيت مكينا مسكالي إتاب بخبيت سلتاسيت أموكسي هوسبيتال بارون تدكيسان إلا يعمل لاونن تنسترفا سلستدما شعو تحكيمن كم ستفانوان أرديون أمود داتا إسياس برهانة ممرح فقاد زي بالكاميكينا مزوارن درجة فقاد ممرح زي فقدل كعين التشكركاريت ممرحن قال خابتهم أبزوبهم زرعيو قول حتى حساتات مهانهم بمتكاس مرحة تشكركرتي حقتها ترافيك أخبيرهم كنك أساسو مخيرهم زي صعب ناي وطا هجر زيناتات بوليسيو سناي مكتال بوليس إيطاليا أب سيسيلي نحرشاو مع الله وعل تباهيلو ببوانو كاب أوروبا وحبرت نستسلع أستات 4.3 مليون دولار بمثلال سرعو 30 شعات ترطرات أبالات نحادا قجل جبن أب تحت غير 5 وقاليتهم سمزي بوليس تهاجر نتي كاب كلتشحن 10 كساب كلتشحن 10 شعات بزون قجل ما فيها 5 فتس أمز قولتهم مثلال ملكيتو أبزهبو حبريتا أبالات قجل نتي ببجزينو ممعبال حرشاو تسلات تادسيتاويت زوبا بغندو ما أمبراو وجن زركب أشحت هكتارات زبادة بحرشاو مريت نمبربار كاب حروستوت بستفالالي وجنات نستزمت مريت حرشان مملاسن ممعوالن كومون بمنجستاوي درجة نزوننو حرشاو تلاتات نمدقافن تباهيلو بتحبرت نستقبر فينانساو مولا التاليلوم أو الكاو روحهم بموعالهم كم استغيرو حبيرهم بتوم سمز وسيهم بوليس كاب زحلف عمتها تحيزو ككايدو بتسنح مرمرا زوم بمثلال مليونات دولار تترتيرهم أبكيد زركبو ترطرات أبالات نايتي بعدميو أبتا دسيت سريتهم كابزنو بروس درابيتات جبن زقدم مهانوز قلت وجل ما فيها باتانسي كم زخونو بمقلات مس أبستفالاليو صفحات حرشات هاجر سرحو لعلوت أكايد تشاريهم نتناي متلال تكباراتهم كسلاسلو متنحهم حبيرهم بيت فردي مزقب مرمرا خصوصات مركوس بمقبار أبزهبو مقلتي تصاوي التليفون حلقة جل ما فيها استقبل حرستوت مريتهم كم مهاب كالم مرجع يبلومن اتمنتاي ايفال انت دايلوم تريتهم كم سنتان ابايتهم كم زقاصلن ادعديم يفلطيهم كبل تزاريبو زوما بتحت قطر بوليس اتيم زركب جل جبن بزور زي حقاوي ገንዘብ ዝምታ መሬትን ገንዘብን ምትላል ጎነጻው መጥቃዕትን ብልሹናን ዘአመሰሉ ገበናት ተኸሲሶም ከም ዘለው ዝተቆሱ ጸብጻባት ጉዳዮም ኣብዛሓ ጸረዋን ኣብ ቤት ፍርዲ ክርእ ምዃኑ የነጽሩም
ካንጁር ማርክ አብስተባለ ከባቢ ምብራቅ ከተማ ሙምባይ ንባዓልት ቤቱ ድሕር መቕታል በአንሶላ ገኒዙ ኣብ መንበር ቤቱ ዝሓበ ጥርጡር ብዝተኻየደሉ ምክትታል ኣብ ቀይዲ ከኣትኹም ዝኽኣለ ፖሊስ ከተማ ሙምባይ ኣፍሊጡ ካብ ፖሊስ እቲ ከተማ ዝተረኽበ ሓበሬታ ከም ዘነፀሮ ነቲ ገበናዊ ፍጻመ ንምፅራይ ኣብ ዝተኻየደ መስርሕ ምርምራ ግዳይ ዴፖ ዝተባሃለት ጓል 22 ዓመት ከም ዝኾነትን ምስቲ ያዳቡ ዝስሙ ጥርጡር ኣብ ቀረባ ኣዋርሕ ሓዳር ብምስራት ኣብ ካንጁር ማርክ ብሓባር ገዛ ተኻሪም ክቕመጡ ከም ፀንሑና ነፂሩ ግቡእ ስርዓተ ቀብሪ ዘይረኸበ ሬሳ ግዳይ ክጨኑ ድሕሪ ምጅማሩ ነዝተዓዘቡ ጎረባብቲ ፖሊስ ብዝሃቦ ሓበሬታ ፖሊስ ኣብ እዋኑ ኣብ ቦታ ፍጻመ ገበን ከም ዝተረኽበ ወሲኹ ዝሓበረ ፖሊስ ካንጁር ማርክ ስራትን ምርቱዓታትን ንምርካብ ኣድላይ ቴክኒካዊ ምርመራ ከም ዝተኻየደን ሬሳ ድማ ንናይ ድሕረ ሞት ምርመራ ናብ ሆስፒታል ከም ዝተላእከን ይዝገልጽ ፖሊስ ካንጁር ማርክ ንበዓል ቤት መዋቲት ቀዳማይ ተጠርጣሪ ብምግባር ኣብ ትሕቲ ቁፅፅር ንምእታው ኣብ ዘካየዶ ምክትታል ካብ ታሕታትነት ንምምላጥ ብምስዋሩ ብእዋኑ ኣብ ቀይዲ ክእትዎ እኳ እንተዘይከኣለ ኣብ መወዳእታ ግን ዩታር ፕራዲሽ ኣብ ዝተባሃለት ዓዱ ክሕዞ ከም ዝኽኣለ ይዘረድእ ፖሊስ ካንጁር ማርክ ድርኺት ገበናዊ ፍጻመ ንምንጻር መስርሕ ምርመራ ይቕፅል ምህላው እንተዘይኮይኑ ነቲ ጉዳይ ኣመልኪቱ ዝሃቦ ተወሳኺ መብርሂ የለን ናይ መወዳእታ ዜና ፖሊስ ቤት ጽሕፈት ምቁጻር ገበናት ዕጸፋርስ ፖሊስ ኢንዶኔዥያ ብምትሕባር ፖሊስ ታይላንድ ቤት ጽሕፈት ምክልኻል ንግዲ ዕጸፋርስ ኣሜሪካን ኣብ ታይላንድ ዝርከብ ርእሰማል ዕሉል ኣሰጋጋሪ ዕጸፋርስ ፍሬዲ ፓራታማ ንምህጋር ኣብ ዕቱብ ስራሕ ከም ዝርከቡ ካብቲ ቤት ጽሕፈት ብዝተዋሃበ መግለጺ ክፍለጥ ተኻኢኑ ዳይሬክተር ናይቲ ቤት ጽሕፈት ብሪጋዴር ጀነራል ሙክቲ ጃሃርሳ ኣብ ዝሃቦ መግለጺ ርእሰማል ናይቲ ፖሊስ ኢንዶኔዥያ ተደላይ ዝኾነ ጥርጡር ፓራታማ ምስ ዝውረስ በዓሉ ኢዱ ክህብ ዘሎ ተኽእሎታት ልዑል ምዃኑ ኣረዲኡ እቲ ብርጋዴር ጀነራል ወሲኾም ዝገለጾ ነቲ ናይ ምውራስ መስርሕ ንምስላጥ ዝተፈላለዩ ኣገባባት ኣብ ምጥቃም ከም ዘለዉ ብምሕባር ፖሊስ ታይላንድ ክቋጻጸሮ ንዘይከኣለ ጥርጡር ክርከበሉ ከም ዝኽእል ዝሕበር ቦታታት በጎኖም ሒዞሞ ከም ዘለዉ ኣፍሊጡ ጸብጻባት ከም ዝሕብርዎ ንጥርጡር ፓራታማ ንመሓዝ ካብ መስከረም 2023 ክሳብ ለካቲት 2024 ኢስኮባር ብዝብል ስያመ ሓያሎ ስርሒታት ከም ዝተኻየዱ ዝገልጹ ጸብጻባት ንሱ ክትሓዝ እኳ እንተዘይከኣለ ኣብ መርበቡ ክሰርሑ ዝጸንሑ 54 ጥርጡራት ኣብ ትሕቲ ቁፅጥር ፖሊስ ከኣቱ ከም ዝኽኣሉ የነጽሩ ኣብ መወዳእታ ተሓላፊ ዛጊት ኣብ ኢንዶኔዥያ ዝርከብ ልዕሊ 25 ሚልዮን ዶላር ኣሜሪካ ርእሰማል ጥርጡር ተወሪሱ ከም ዘሎ ብምግላጽ ኣብ ታይላንድ ዝርከብ ሕሳባቱ ልዕሊ እዚ ዝተገልጸ ብዝሕ ገንዘብ ምዃኑን ንምህጋሩ እውን ኣበርቲዖም ከም ዝሰርሑን ገሊጹ ክቡራት ተኸታተልቲ መደብና ኣብ ናይ 18 ለካቲት 2024 ፈኖና ኣብ ዜናታት ውሽጢ ሃገር ኣብ ወቐርቲ ኣብ መንጎ ዋንነት ኩባንያ መጓዓዝያ ሓራት ዝኾነት ኪንግሎንግን ቶዮታ ኮሮላ ዝዓይነታ ንእሽቶ መኪናን ብዘጋጠመ ግጭት ዳዊት ተኪእ ክመውት ከሎ ኣብ ሓደ ሰብ ቀሊል ጉድኣት ኣብ ንብረት ድማ ናይ 3000 ናቕፋ ዓንወት ከም ዝኸተለ ተገሊጹ ነይሩ እንተኾነ ኣብታ ቶዮታ ኮሮላ ካብ ዝነበሩ 3 ሰባት ማለት ሰናይት ገብረ መስቀል ሂወታ ክስእን ከላ ኣብ ልዕሊ መራሒ መኪና ሙሴ ኢዮብን ሙሉጌታ ተስፋይን ቀሊል መጉዳእቲ ከም ዘጋጠመ ኣብ ንብረት ዝወረደ ዕንወት ድማ ኣብ ልዕሊታ ናይ መጓዓዝያ ሓራት ዝኾነት ኣውቶቡስ ናይ 3000 ናቕፋ ኣብ ልዕሊ ቶዮታ ኮሮላ ድማ ናይ 100000 ናቕፋ ዝትመን ምዃኑ ምስ ናይ የቕሬቱ ንሕብር ባርከ ዝኽበርኩም ሰማዕቲ ድምፂ ፖሊስ ንሎም ዝተዳለወ ሰሙናዊ ዜና ፖሊስ ኣብዚ ዛዚምና ኣለና ዝተረፉ መደባት ድምፂ ፖሊስ ክትከታተሉ እናዓደምኩ ብወገነይ ሰላም እዚ ድምጽ ፖሊስ ኤርትራዩ ቀጥልና ኣብ መደብ ምክልኻል ገበን ዕጸፋርስ ኣብ ሕብረተሰብ ብሓፈሻ ኣብ መንእስያት ድማ ብፍላይ ዘኸትሉ ኣሉታዊ ሳዕቤናት ብዝምልከት ምስ ኣባል ኮሚቴ ጸረ ሓይሊ ዝህብ መድሃኒት ዝኾነ ፋርማሲስት ኣስመሮም በራኺ ዝተኻየደ ቃል ምሕተት ኤርምያስ ኣስፋ ዳልይዎ ኣሎ በዓል ከቕርቦ እዩ ዕጸፋርስ ዓይነቱን ኣስማቱን ዝተፈላለየ እኳ እንተኾነ ዘኸትሎ ኣሉታዊ ሳዕቤን ወይ ጉድኣት ግን ቀሊል ኣይኮነን እዚ ወልፊ እዚ ኣብ ዓለምና ሓደ ካብቶም ኣሸገርትን ሓደገኛታትን ኮይኑ ንተጠቀምቱ ኣደዳ ዝተፈላለዩ ጥዕናዊ ቁጠባውን ማሕበራውን ሽግራት ዝገብርን ኩለንተናዊ ገበናት ንኽፍጽሙ ዝድርኽን እዩ ጸብጻባት ፖሊስ ከም ዘነጽሮ
ኣብ ሃገርና ዝጋነን ተጠቃምነት ዕጸፋርስ ኣይነበረን ሳሕቲ ካብ ወፃኢ ሃገራት ብዝመጹ ዜጋታት ከም ተርእዮ የጋጥም እኳ እንተነበረ ኣብዚ እዋን እዚ ግን ተጠቃምነት ምፍራይን ምሻጥን ዕጸፋርስ ከም ተርእዮ ይቃልቀል ምህላው ኣብ መደበራት ፖሊስ ዝጻረዩ ዘለዉ ጉዳያት ዝምስክርዎ ሓቂ እዩ ኣብ ዝሓለፉ መደባት ድምፂ ፖሊስ ብዜናን ቃለ መሕተትን ኣቕሪብናዮም ምንባርና እውን ዝዝከር እዩ ዕጸፋርስ ዝኸትሎ ጉድኣት እንታይ ይመስል ተጠቀምቱ ንኹለፎ ዝድርኾም ረቑሒታት እንታዮም ወለድን ሕብረተሰብን ከ ኣብዚ መዳይ እንታይ ዓይነት ኣፍልጦን ንቕሓትን ክሕድሩሎም ንዝብሉን ካልኦትን ሕቶታት ንኽምልሰልና ንኣባል ኮሚቴ ፀረ ሓይሊ ዝህብ መድሃኒት ፋርማሲስት ኣስመሮም በራኺ ኣብ ስቱድዮ ድምፂ ፖሊስ ዓዲምና ዘካየድናዮ ቃለ መሕተት ቀዳማይ ክፋሉ ከነቕርበልኩም ኢና ሰናይ ምክትታል فلما بسم كلهم تخاطرتي دمت بوليس مزغنك اسكي كم مأتوي كوننا اتفارس كنبل كلنا انتاي مالتيو اتفارس كنبل كلنا دراغ وي حشوش نبلو بلو مداب حبرتسبنا سايكو اكتيف دخونه وي اب عمرو نطف من لواطات زرئي باطاتات وي دراغات زحازه نغراتيو تم كندي اب عالم زتقوسو كم بعل ماريوانا ካልኦት ናርኮቲክ ማል ኮካይን ዳመሰሉ ነገራት ዝርከቦ ኮይኑ ኣብ ክላሳት እንዳተናሃ ብስሩዕ ኣብ ስሕኩን ረእና ማለት እዚ ጦሶም ፀራሕካ ዓይነታት ናይ ዕጸፋርስ ኣዝዮም ብዙሓት እዮም ዕጸፋርስ ተጠቃምስ ኣብ ነፍሱ ክኸትሎ ዝኽእል ሰዓቤናት እንታይ እዩ ጅብቶም ዕጸፋርስ ክንኣቱ ከለናት መጀመርያ ድስራዕ ኣብ ዓለም ሕጂ ካናቢኖይድ ወይ ካናቢስ ዝበሃሉ ማለት እዩ በዓል ማሪዋናን ሓሽሽን ማለት እዩ ዊድ ዝበሃል ካናቢስ يوم زياتهم ماريوانا زبتي سعبن ناب دك سبات دمصو التاوي كونتا تاريخايو اب ناي بحريات دي سروع من الوطات يري ابتم سبات ابستناوح اب هيوت دلوم تقداسنت اورغانيزيشن هيوتهم حتى حزا داود لوي وجه الله انه كنا قيد اب عتبنتهم ناي ممهار ناي مذكر كلتنا دك سباتون قالوا صعبين الله مالت سلازنا حدا ملؤ دنا برسب ناب حدا زنبع دخنا وي زي ربع سب غيره مالتي حشوش ناي مذكر كلتكا ناي ممزان ناي ممهر ناي كله ناي متنتان عامها اقديلو ناب قال حدغنيا صعبيناتنا هيوت مرحكه هاجراتكم سدرا بيتاتكم كل ህብረተሰብ አውልታዊ ጽሎ በተፋርስ ወይ ሐሽሽ አብ በግሩፕ ተጠሚር ካስገበር ናይ ጋንግ ባስታትኩም ካርቴል ናይ ስግረዶ ኣብ እንቅስቃስ ናይ ሐሽሻት ይሁን ኩሉ ናይ ትራፊክ ሓደጋታትኩም ፍኑጻታው ርክብኩም سعيد متدهر حشش بزح شجر سلدم صعب ህብረተሰብ صعبيناتو اب هاجر مفراس يكون ህብረተሰብ مفراس قليل يكون حشش رأياتو اسمرهم ولا كبتحد درجه يكون زي اب ويد زفلت هرنيبال كارنابيس عينتو اتصفارس ناي مفرايتور ايوتات بفلاي دم ابزي قرب اوانات ابزي اب هاجرنا بقله منسيات كم تريوتات علمو حدغኛነቱ በከመትሪዮ ንሙክቱ እንታይ ከግበራሎ እዚ ዊድ ዝበሃል ብዛዕባኡ እስከ ሓፈሻው መብሪ ሃበና በከመይ ዝውሰድ እንታይ ዊድ ፍሪ ዝገብሮ ኣብ ሴንትራል ነርቨስ ሲስተም ኣብ ማእከል ናይ ኣተሓሳስባናን ናይ ኣእምራዊ ብቕዓትና ወይ ኮግኒሽን ናህና ድሰብር ወይ ደባላሹ ባእታይ ስለዚህ ንሓደ ሰብ እንድሕር ተጠቃሚ ናይ ዘዕጸፋርስ ዝኾይኑ ናይ መምሃር ተኽእሉ ኦርጋናይዝድ ናይ ምዃን ሓደ ንጡፍ ሰብ ተበግሶታት ናይ ምውሳድ